بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ اچھا دوستو، میں جیویں تہاکوں ݙسایا کہ ݙو ترے ݙینہوار میری مصروفیت ہے۔ اگر تساں میرا پچھلا ویڈیو ݙٹھے تو تہاکوں پتہ لڳ ڳیا ہوسی کہ تہاکوں پتہ ہوسی پیا کہ میری کیا مصروفیت ہے۔ تے اڄ دا جیڑھا ولاگ ہے کوئی خاص کائنی، تے لیکن کل دا جیڑھا ولاگ ہے او میری کوشش ہے کہ تھوڑا جیہا انٹرسٹنگ ہووے، تھوڑا جیہا یونیک ہووے۔ تے بلکہ میں تہاکوں مشورہ وی کرݨا ہا تے شیئر وی کرݨا ہا، او اے ہے کہ میں جیڑھا نا شاعری دے حوالے نال اگر تساں آکھو تو میں کوئی ویڈیو کل اپلوڈ کر ݙیواں اپݨی، چونکہ میں خود شاعری وی کرینداں تے اوں حوالے نال میں اڄ ویڈیو اپلوڈ کریساں، اے میکوں ݙسیسو تساں ݙیکھ کے کہ کل جیڑھا نا میں اپݨی شاعری دی ویڈیو اپلوڈ کراں یا نہ کراں۔ تے باقی اڄ جیڑھا نا تہاݙے نال صرف دعا سلام کرݨی ہے۔ تے کل the video انشاءاللہ میرا دل آہدے کہ میں اپݨی شاعری دی ویڈیو اپلوڈ کراں۔ تے اے ویڈیو ݙیکھسو، میکوں ݙسیسو کمنٹ دے وچ۔ تے کل دی جیڑھی ویڈیو ہے او سپیشلی ݙیکھسو تمام دوست، اور میکوں اتھاں اپݨے کمنٹ وی ݙیسو، اپݨی رائے وی ݙیسو کہ کل the video تہاکوں کیویں لڳے۔ تے اڄ the video محض اتنا ہی۔ تے انشاءاللہ ملدے ہیں کل دی ویڈیو وچ۔ اپݨی رائے دا اظہار ضرور کریسو، اڄ وی تے کل وی میکوں ݙسیسو کہ میں ویڈیو اپلوڈ کراں یا نہ کراں۔ تہاݙا انٹرسٹ ݙیہدے ہیں، تہاݙی دلچسپی ݙیہدے ہیں کہ تساں کیا مشورہ ݙیندو ساکوں۔ فی الحال اجازت، اللہ حافظ۔